السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تہاکوں پتہ ہے کہ اساں کوشش کریندوں کہ تساں بھراواں واسطے چنڳی توں چنڳی شے گھن تے آؤں۔ اڄ ساݙے کٹھے ساݙے سوہݨے تے من موہݨے بھرا ڄام اللہ بیگ صاحب، سرائیکی دے ٻہوں وݙا شاعر ہن، عرف بشکو کھمڑا۔ تے اڄ اساں اینوں شعر سݨسوں، عشق دے کٹھے ہوئے، تے ضرور سݨیسی آپاں کوں۔ السلام علیکم ڄام صاحب۔ وعلیکم السلام۔ ڄام صاحب، کیا حال ہے؟ الحمدللہ، شکر اللہ پاک دا، کرم ہے مالک دا، اوندی ذات دا، واہ واہ۔ اپݨا سݨاؤ، ٹھیک ہو؟ سیٹ، تکڑے، ٹھیک ٹھاک؟ اللہ دی رحمت ہے سئیں۔ سݨا، اساکوں کیا سݨویندے پیو؟ سئیں، جیڑھا کوئی تہاݙا دل کرے، اساں او سݨا سڳدے تہاکوں، انشاءاللہ۔ بسم اللہ پڑھو سئیں، بسم اللہ پڑھو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے میرے ݙیکھݨ والے بھراویں کوں السلام علیکم۔ تے اڄ تساں انشاءاللہ اساݙے ݙوہڑے سݨسو۔ تے خاص طور تے اساں ہیں سانگے پچھے تے رہ ویندوں، کیونکہ غربت دا دور ہے تے پیسے نہ ہووݨ دی وجہ کنوں اساں پچھے تے رہ ویندوں۔ لیکن ہک ریکویسٹ ہے کہ اگر اچھا خاصا ہک چینل بݨایا ونڄے تاں اساکوں اوندے اتے تھوڑا مشہور کیتا ونڄے تاں انشاءاللہ اساݙے شعر اچ دم ہوسے، تساں سݨسو تے ول ݙسیسو ساکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شعر ہے کہ چا سچ سمجھیمی دلبر کوں، چھوڑی منہ دا یار الا ڳے پیا۔ چا سچ سمجھیمی دلبر کوں، چھوڑی منہ دا یار الا ڳے پیا۔ تے میکوں آکھیس پیار دے لائق نوی، ایہو دل تے تیر چلا ڳے پیا۔ تے ݙوہیں رل تے ہیکوں رول ݙیووں، ݙیندا غیر کوں یار صلاح ڳے پیا۔ میں روکیم بشکو غیریں توں، سجھ ابھریے یار ولا ڳے پیا۔ واہ واہ بشکو صاحب، واہ۔ اور اڳلا شعر کہ کل دلبر پار روانہ تھئے، ایویں لحظے وچ منہ موڑی ڳے۔ ہن پیار دیاں ٻیڑیاں غوطیں وچ، نیسی ترس آیا سبھ ٻوڑی ڳے۔ واہ۔ وݙیاں آساں ہن میݙے دل دے وچ، نی ہک بچی سبھ تروڑی ڳے۔ کر بسمل وانگ ہے بشکو کوں، ایویں پھڑکدا ݙیکھ تے چھوڑی ڳے۔ واہ سئیں واہ بشکو صاحب، واہ واہ واہ۔ شعر ہے کہ میکوں دلبر تحفہ ݙکھ ݙے ڳے۔ ڄام کالو، توجہ سئیں۔ جی سئیں۔ کہ میکوں دلبر تحفہ ݙکھ ݙے ڳے، اوں درد دے دھوئیں دکھدے پئے۔ واہ واہ سئیں واہ۔ جیڑھے ساوے ٻوٹے پیار دے ہن، جے سچ پچھدیں او سکدے پئے۔ واہ سئیں واہ۔ کن سݨ نی سڳدے ڳالھ کوئی، لب چلدیں چلدیں رکدے پئن۔ واہ۔ آیا یار تاں بشکو بچ پوسی، نتاں آخری ساہ ہن مکدے پئن۔ واہ سئیں واہ، سئیں واہ۔ اور شعر ہے کہ کل دلبر پار روانہ تھئے، ایویں لحظے وچ منہ موڑی ڳے۔ واہ واہ۔ ہن پیار دیاں ٻیڑیاں غوطیں وچ، نیسی ترس آیا سبھ ٻوڑی ڳے۔ واہ۔ وݙیاں آساں ہن میݙے دل دے وچ، نی ہک بچی سبھ تروڑی ڳے۔ کر بسمل وانگ ہے بشکو کوں، ایویں پھڑکدا ݙیکھ تے چھوڑی ڳے۔ واہ بشکو صاحب، واہ واہ واہ، کیا عشق دے ڳاوݨ ہن۔ قطعہ کہ اݨ سمجھ ہا تیار کیتا ہم۔ واہ۔ پل ڳیا ہا تے پیار کیتا ہم۔ چھوڑ ڳے بشکو روندا ٻیٹھاں، نانگیں تے اعتبار کیتا ہم۔ واہ سئیں واہ، سئیں واہ۔ شعر لکھدے سئیں کہ ہک حسن دا شاہ ہا ایں سوہݨا، دل اڑ ڳئی ہئی ککوا چھوڑیس۔ واہ واہ سئیں واہ۔ اوندی آس تے پیار دا رادھم ٻوٹا، پاڑاں کٹ سکوا چھوڑیس۔ واہ واہ۔ ہک لہر خوشی دی آ ڳئی ہئی، کر سازش تے چکوا چھوڑیس۔ ݙو ساہ ہن آخری بشکو دے، گھت خنجر تے، دلبر کوں چھوڑی منہ دا یار الا ڳے پیا۔ واہ سئیں واہ۔ میکوں آکھیس پیار دے لائق نوی، ایہو دل تے تیر چلا ڳے پیا۔ واہ سئیں واہ۔ ݙوہیں رل تے ہیکوں رول ݙیووں، ݙیندا غیر کوں یار صلاح ڳے پیا۔ واہ۔ میں روکیم بشکو غیریں توں، سجھ ابھریے یار ولا ڳے پیا۔ واہ بشکو واہ۔ شعر ہے کہ تیݙا دلبر نمبر بزی ہا۔ کہ تیݙا دلبر نمبر بزی ہا، کل کال کریندا رہ ڳیا ہاں۔ واہ سئیں واہ۔ تیݙا سمجھ الا کمپیوٹر نال میں ڳالھ کریندا رہ ڳیا ہاں۔ واہ۔ تیݙے خواب جو ہن میݙے سوچیں وچ، احوال کریندا رہ ڳیا ہاں، تے تیݙیاں عیداں بشکو غیر دے گھر میں بھال بھلیندا رہ ڳیا ہاں۔ واہ سئیں واہ۔ تے ݙوہڑا کہ اوندا ہر آلا اذان سمجھ۔ واہ۔ کہ ادب دی ڳالھ ہے سئیں۔ جی۔ کہ اوندا ہر الا اذان سمجھ، سر کپڑا ویڑھ تے ٻہہ وینداں۔ اوندا ناں آوے کہیں محفل وچ، سر سجدے دے وچ ڈھہہ وینداں۔ خالی ناں گھناں، رب نہ بشکے، سرکار سݙیندا رہ وینداں۔ لوکیں او در بشکو بھن چھوڑیے، میں ادب کریندا رہ وینداں۔ ہر الا اذان سمجھ، سر کپڑا ویڑھ تے ٻہہ وینداں۔ اوندا ناں آوے کہیں محفل وچ، سر سجدے دے وچ ڈھہہ وینداں۔ خالی ناں گھناں، رب نہ بخشے، سرکار سݙیندا رہ وینداں۔ لوکیں او در بخشو بھن چھوڑیے، میں ادب کریندا رہ وینداں۔ واہ سئیں واہ۔ شاعر لکھدے کہ ہتھ رکھ دربار تے چھوڑی ڳئے۔ ہتھ رکھ دربار تے چھوڑی ڳئے، نسی آکھیا یار میں ویندا پیاں۔ واہ سئیں واہ۔ تیݙی ہر کوشش ناکام تھیسی، نہ کر بیکار میں ویندا پیاں۔ واہ۔ اتھ ونڄ تے عمر گزار ݙیساں، نی ݙینہہ ݙو چار میں ویندا پیاں۔ ہوئی زندگی بشکو ول ملسوں، اڄ شام کوں پار میں ویندا پیاں۔ واہ سئیں واہ۔ لاوارث ہیں ساݙا کوئی کائنی، تیݙے نال تاں سارا جڳ ہے پیا۔ واہ سئیں واہ۔ جتی کر سڳدا ہیں ونڄ چیلنج ہی، اساں صابری ہیں ایہو دڳ ہے پیا۔ واہ سئیں واہ۔ تے لاوارث ہیں تہوں بے مل ہیں، او فی الحال تاں تیݙا اگھ ہے پیا۔ ہیں آس تے بشکو جیندے ہیں، او جیندا کوئی کائنی اوندا رب ہے پیا۔ واہ سئیں واہ سئیں۔ جیندا کوئی کائنی اوندا رب ہے پیا۔ واہ سئیں واہ بشکو۔ قطعہ کہ منافق دے کردار توں ݙرداں۔ واہ سئیں واہ۔ منافق دے کردار توں ݙرداں، نہ وت کہیں سردار توں ݙرداں۔ واہ سئیں واہ۔ بشکو آپ اچ غیر نظردن، تہوں میں جگری یار توں ݙرداں۔ واہ سئیں واہ۔ اور ݙوہڑا کہ ہݨ سنبھر تے رہ ونڄ جے چھیڑیا ہی۔ واہ۔ ہݨ سنبھر تے رہ جے چھیڑیا ہی، اساں کہیں دی ڳالھ تے نہ کھڑسوں۔ واہ سئیں واہ۔ کوئی ڄام تے خان کوں ڄاݨدے نئیں۔ واہ سئیں واہ۔ اساں کہیں دی ڈھال تے نہ کھڑسوں۔ واہ سئیں واہ۔ تیں وانگے اساں منافق نی۔ واہ۔ اساں دوغلی چال تے نہ کھڑسوں۔ واہ سئیں واہ۔ اڄ ٹکر پیوں کھیݙ مکا ݙیساں، اساں مہینے سال تے نہ کھڑسوں۔ واہ سئیں واہ۔ اور شعر ہے کہ اڄ دے ماحول دا، ڄام حفیظ اللہ، شعر کہ شعر تے غور کریسو۔ جی سئیں۔ کہ خود کوں زاہد شاہد آکھیں، چٹے کپڑے پا تے بشکو۔ واہ سئیں واہ۔ خود کوں زاہد شاہد آکھیں، چٹے کپڑے پا تے بشکو۔ واہ سئیں واہ۔ مسجد متھے رڳڑی پیا ہیں، لوکیں کوں لڑوا تے بشکو۔ واہ سئیں واہ۔ لوکیں دے حق پیتی ویندیں، واہ سئیں واہ۔ ہتھ وچ تسبیح چا تے بشکو۔ واہ سئیں واہ۔ وسدے گھر برباد کیتے نی، مرسیں دھکے کھا تے بشکو۔ واہ سئیں واہ بشکو واہ۔ ہک دفعہ ایہو ولا آکھیں بشکو۔ شعر سئیں کہ خود کوں زاہد شاہد آکھیں، چٹے کپڑے پا تے بشکو۔ واہ سئیں واہ۔ مسجد متھے رڳڑی پیا ہیں، لوکیں کوں لڑوا تے بشکو۔ واہ سئیں واہ۔ لوکیں دے حق پیتی ویندیں، ہتھ وچ تسبیح چا تے بشکو۔ واہ سئیں واہ۔ وسدے گھر برباد کیتے نی، مرسیں دھکے کھا تے بشکو۔ واہ سئیں واہ۔ اور قطعہ کہ کوئی نی اڄ انصاف کریندا۔ واہ سئیں واہ۔ کوئی نی اڄ انصاف کریندا، دل کوں کوئی نی صاف کریندا۔ واہ سئیں واہ۔ دور منافق آ ڳئے بشکو، پیو نی پتر کوں معاف کریندا۔ واہ سئیں واہ سئیں واہ، واہ بشکو واہ، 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 واہ۔ شعر ہے کہ اساں لک تے وار کریسوں نہ، اساں بزدل نئیں، اساں شیر ہیسے۔ واہ سئیں واہ۔ اساں لک تے وار کریسوں نہ، اساں بزدل نئیں، اساں شیر ہیسے۔ شیر ہیسے۔ تے ساکوں ساݙیاں لوک مثالاں۔ واہ سئیں واہ۔ اساں لک تے وار کریسوں نہ، اساں بزدل نی، اساں شیر ہیسے۔ واہ سئیں واہ۔ ساݙیاں لوک مثالاں ݙیندا ہے، اساں منڈھ دے یار دلیر ہیسے۔ واہ سئیں واہ۔ توں بھل تے ساکوں چھیڑیا ہی۔ واہ۔ او کالے نانگ آلا رکھدے ویر ہیسے۔ ہی چیلنج اٹھ ݙاہ گھن آ توں، اساں کلھے بشکو شیر ہیسے۔ واہ سئیں واہ بشکو، واہ بشکو۔ اور شعر ہے کہ توں جتنیاں کر تیکوں چھوٹ ہے پئی۔ واہ سئیں واہ۔ اساں روندے نئیں جیدار ہیسے۔ واہ۔ توں جتنیاں کر تیکوں چھوٹ ہے پئی، اساں روندے نئیں جیدار ہیسے۔ واہ سئیں واہ۔ ݙکھ چار چودھاروں ویڑھی پن۔ اساں کیتا نئیں اظہار ہیسے۔ واہ سئیں واہ۔ تیݙے سانگے موت قبول میکوں۔ واہ۔ نسے کیتا سئیں انکار ہیسے۔ واہ سئیں واہ۔ اے ٹھیک ہے یار غریب ہیسے، پر یار دے بشکو یار ہیسے۔ واہ سئیں واہ۔ اے ٹھیک ہے یار غریب ہیسے، پر یار دے بشکو یار ہیسے۔ واہ سئیں واہ، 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 جام اللہ بیگ صاحب، واہ۔ پیارے شعر آہدے ٻیٹھو اڄ تاں ݙوہڑے، واہ، واہ، سبحان اللہ۔ جام حفیظ اللہ صاحب، ٹائم مختصر ہے تے آخری شعر تہاݙی خدمت وچ پیش کریندے پیوں۔ ارشاد کرو سئیں۔ کہ ݙینہہ 10 تھی ڳن، بند راہ تھی ڳن۔ واہ۔ ݙینہہ 10 تھی ڳن، بند راہ تھی ڳن، نی آیا حال تباہ تھی ڳن۔ واہ سئیں واہ۔ تھی بے مل ڳیاں، پاڳل ہل ڳیاں، اوندے سارے فرض ادا تھی ڳن۔ واہ سئیں واہ۔ آ ڳئے ساوݨ میکوں کھاوݨ، نی آیا اوکھے ساہ تھی ڳن۔ واہ سئیں واہ۔ میکوں بشکو اڄ احساس تھی ڳئے، میݙے سارے سڄݨ جدا تھی ڳن۔ واہ سئیں واہ۔ السلام علیکم۔